अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम। अम्मा बाद अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इस्लामिक वर्ल्ड विद इकरा चैनल पर खुशामदीद कहती हूँ। न्यू लेसन के साथ मैं आपकी खिदमत में हाजिर हूँ। अल्हम्दुलिल्लाह, आज की वीडियो में हम सीखेंगे सूरतुन नाज़ियात। ये सूरह मक्किया है। इसमें 2 रकू और इसमें 46 आयतें हैं जो आपने मेरे साथ तजवीद के साथ पढ़ना सीखना है। मेरी आवाज़ के साथ आवाज़ मिलाएं और खूब अच्छे से समझकर पढ़ने की कोशिश करें। स्टार्ट करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वन्नाज़िआति वन्नाज़िआति गरक़ा वन्नाज़िआति गरक़ा वन्नाशिताति वन्नाशिताति नश्ता वन्नाशिताति नश्ता वस्साबिहाति वस्साबिहाति सबहा वस्साबिहाति सबहा फस्साबिक़ाति फस्साबिक़ाति सबक़ा फल्मुदब्बिराति फल्मुदब्बिराति अमरा फल्मुदब्बिराति अमरा यौम तर्जुफुर राजिफह यौम तर्जुफुर राजिफह तत्बअुहा रादिफह तत्बअुहा रादिफह क़ुलूबुन यौमइज़िन क़ुलूबुन यौमइज़िन वाजिफह वाजिफह अबसारुहा अबसारुहा खाशिअह खाशिअह यक़ूलून यक़ूलून अइन्ना यक़ूलून अइन्ना लमरदूदून लमरदूदून फिल हाफ़िरह अइज़ा कुन्ना इज़ामन नख़िरह क़ालू तिल्क इज़न कर्रतुन ख़ासिरह फ़इन्नमा हिय ज़जरतुन वाहिदा वइज़ा हुम बिस्साहिरह हल अताका हदीसु मूसा إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه
فأراه الآية الكبرى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه
ونهى النفس ونهى النفس عن الهوى عن الهوى فإن الجنة فإن الجنة هي المأوى هي المأوى يسألونك يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. अब एक मर्तबा हम इसको मिला मिलाकर पढ़ेंगे, तवज्जो फरमाएं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वन्नाज़िआति ग़रक़ा वन्नाशिताति नश्ता वस्साबिहाति सबहा फस्साबिक़ाति सबक़ा فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أإذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها
والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيم أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها صدق الله العظيم.